بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ أما بعد، ما انشاءاللہ اے مئے دومی درس ایں تقدیر ءِ بابت ءَ۔ تو تقدیر، ہنچو کہ ما پیسرا گوشت، یک مہمیں بابے سکیں اور مہمیں اہمیں سکیں عقیدہ ای کہ باید مسلمان ایشی بزانت اور باید اے تقدیر ءِ تفصیلاں مردم بزانت اور آئی سرا ایمان بیاریت۔ تقدیر چونیا، ہنچو کہ پیسرا ما گوشتگا، پیسرگیں درسا آئی تعریف کہ تقدیر چار چیز ءِ نام ایں۔ مرچیگیں درس مئے ہمیش کہ تقدیر آئی مقصد چی ایں؟ تقدیر چار چیز ءِ نام ایں، چار ہبرانی نام ایں۔ اور اے چاریں ہبراں اور اے چاریں چیزانی سرا ایمان آرگ لازمی و المی ایں۔ اگر اشانی سرا ایمان نہ بیت انسانا، تو آ مسلمان گوشگ نہ بیت۔ لا الہ الا اللہ وانیت، بلے آ مومن مسلمان گوشگ نہ بیت تاں وقتے کہ آ تقدیر سرا ایمان نیاریت۔ اور تقدیر توکا اے چار ہبر لازمی چیزاں۔ وقتے کہ ما اشاں زانیں، انشاءاللہ مئے تقدیر ءِ مسائل ہم سمجھا کاینت۔ تو اے چاریں چیز اے ایمان ءِ بنیاداں۔ ہر کس اشان سرا ایمان میاریت، آ کفر توکا ایں۔ پرچی کہ تقدیر ما پیسرا گوشت، آئی تعلق گوں اللہ جل جلالہ ءِ ذاتا ایں۔ یعنی اللہ ءِ جند ءِ ذاتا گوں تعلق داری تقدیر۔ تقدیر اللہ ءِ علم ءِ نام ایں، تقدیر اللہ ءِ قدرت ءِ نام ایں، تقدیر اللہ ءِ منشا و ارادہ ءِ نام ایں، و تقدیر اللہ ءِ خالقیت ءِ نام ایں۔ اے چیزانی نام تقدیر ایں۔ چمو واسطہ اے درستیں چیز یعنی تعلق گوں اللہ ایں، گوں دگہ چیزا نہ ایں۔ تو اشانی سرا ایمان آرگ چمو واسطہ لازمی۔ ہر کس کہ تقدیر زانت اور آئی ایمان آورت، بزاں آئیا اللہ ءِ قدر کت، اللہ جل جلالہ ءِ سرا حقیقتاً ایمان آو۔ اور ہر کسا کہ تقدیر نہ منت، بزاں حقیقت آئیا اللہ جل جلالہ ءِ ذات ءِ سرا صحیح ایمان نیاورتگ نیستیں۔ اللہ جل جلالہ قرآن مجید ءِ سک باز آیاتاں اے بابت ءَ ذکر کتگاں، پیسرا ہم پیسری درسا اور چیزے اے درسا انشاءاللہ کیت۔ اللہ رب العالمین فرمائنی، الذي خلق فسوى والذي قدر فهدى۔ اللہ جل جلالہ ہما ذات ایں کہ خلق فسوى، اللہ پیدا کت، اللہ خالق ایں۔ یعنی ہچ جہان ءَ ہچ چیزے چشیں چیزے نیستیں کہ آ اللہ ءَ ابید دگہ یکے آئی ءَ خلق کتا، دگہ یکے آ جوڑ کتا، دگہ یکے آ پیدا کتا۔ والذي قدر فهدى، اور ہمے پیم ہما اللہ جل جلالہ کہ آئی ءَ تقدیر مقرر کتا، ہر چیز ءَ یک اندازہ یا ہر چیز ءَ اللہ رب العالمین آ زانت۔ اور دگہ بے شمار دگہ آیاتاں۔ تو اے چاریں چیز چیا مختصر ہمشاں گوشتن گوں۔ اول چیز آ ہمشیں کہ علم اللہ، اللہ ءِ علم ءِ سرا ترا ایمان آرگ لوٹی۔ اے بزان و اقرار بکن اور ترا اے دل ءِ تہا ایمان بھی پکائیں کہ اللہ جل جلالہ ہر چیز، ہر چیز اللہ جل جلالہ زانت اور ہچ چیز اللہ تعالی چہ چیر نہ ایں۔ ہچ چیز غائب نہ ایں۔ زمین ءَ، آسمان ءَ، ذرہ برابر۔ اور اللہ رب العالمین ءَ اے درستیں علم ازل ءَ چہ ہستیں، یعنی پیش کہ مخلوق اللہ پیدا بکن، درست اللہ رب العالمین ءَ زانتگا۔ اے مخلوق درو اللہ زانتگاں پیش کہ اللہ دنگا جوڑ نہ کتگاں۔ اور اللہ آہانی رزق زانتگ کہ رزق چنچو شے ضرورتیں، چنچو حاجتیں، چنچو وا۔ اور ہر چیز مخلوق اجل کہ اے چنچو زندگ بی اے جہانا، اور اے چے گپ جنت، چے عمل کن، آئی حرکات چیاں، اور آئی چیرین و ظاہرین چی انت۔ آیا ای جنتا یا دوزہا بیت، بدبختے، نیکبختے، یعنی ای درستیں چیزانی علم، ای درستیں چیز اللہ زانتگ انت پیدا کنگا چہ پیسر، پوریں جہان پیدا کنگا چہ پیسر۔ تو اللہ رب العالمین زانتا کہ مخلوق چے عمل کن۔ تو ای چیزا مارا یقین و باور کنگ لوٹی۔ اول چیز ہمشے۔ ای چیزا مارا یقین باور کنگ لوٹی کہ درستیں چیز اللہ پیش کہ ای جہان جوڑ کتگ، درست اللہ رب العالمین اشانی تفصیل ذرہ برابر ای درست زانتا اور اللہ تعالی زانتے۔ ہر معصیتے ما کنیں، ہر ما گناہے کنیں، ہر اطاعتے کنیں، ہر لقمہ کہ ما وریں اور عمر، درستیں چیز اللہ تعالی ہر چیز کہ ہستیں، درو اللہ رب العالمین پیش کہ پیداک بہ بیت مخلوق اللہ زانتگ۔ ای اولی چیزے مارا ایمان آرگ لوٹی۔ ای اللہ ذات علم تعلق داری۔ مارا ای چیز زانگ لوٹی۔ ای نہیں کہ یکے بیت مارا بگوشی کہ اللہ رب العالمین ای چیز، ای چیز، ای چیز کہ جہان بیگائیں اللہ شاہ نزانتگاں اللہ۔ ای اللہ نزانتگاں۔ نہ، ہر چیز اللہ ای علم گوریں۔ بندہ سر چی مصیبت کیت آئیگائیں اور گوستگ شتا، ای درستیں چیزا اللہ رب العالمین زان۔ ای اولی چیزے اور اللہ زانتگاں۔ دومی چیز کہ آ ضروری ہیں ما ایش سرا ایمان بیاریں، تقدیر توکا، آ ہمشیں کہ اللہ رب العالمین وتی علم ہمے کہ اللہ زانتا، ای درو اللہ مخلوق بابتا درو نبشتہ کتا۔ پیش کہ انسان پیداک بی، پیش کہ جہان پیداک بی، پیش کہ زمین و آسمان اللہ جوڑ کتگاں، درست اللہ وقتی کہ زانتگاں اور اللہ ہمے چیز درو نبشتہ کتگاں۔ ای درو نبشتہ ہے ہر یک کے، ہر انسانے، ہر مخلوقے، ہر زندگینے، ہر درستیں جہان کہ اللہ جوڑ کتا، ای درستیں اللہ ہما علم مطابق وتی ای درستیں چیز نبشتہ ہے۔ ای درو نبشتہ ہے، ہنچو کہ حدیث ہستے، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اول ما خلق اللہ القلم۔ اولی چیز کہ اللہ ای مخلوق تہا جوڑ کو آ قلم۔ قلم۔ تو اللہ گوشت کہ نبشتہ کن، نبشتہ بکن، بلک۔ اللہ چی بلکاں؟ گوشی کہ ہرچی کہ اے جہان نوکی من جوڑ کناں بیتیں، اے درستیں چیزاں نبشتہ بکن۔ اللہ گوشت، حکم دا ہمیں قلم، اور قلم درو نبشتہ کتا۔ قلم درو نبشتہ کتا۔ اے کجام وہدا؟ قبل خلق السماوات والارض۔ زمین و آسمان و انسان، اے جانور، حیوان، درستیں اشانی پیدا کنگا چہ، جوڑ کنگا چہ پیسر ما نہ بیتگیں، اے جہان نہ بیتگ۔ ہما ٹیم اللہ اے درو مین چیز نبشتہ کتگ۔ اے چیزا مارا ایمان آرگ لوٹی۔ اے دو چیز بیتا۔ یکی ہمشی کہ اللہ زانتگ اور اللہ زانت جل جلالہ، ہچ چیز اللہ علم چیر نہیں۔ اور دومی اللہ اے درو نبشتہ کتگ۔ لوح محفوظ۔ لوح محفوظ یعنی ہما چیز کہ آئی توکا نبشتہ بیتا، یک کتابے کہ آئی توکا درستیں چیز نبشتہ ہے۔ فلانیا جنینے، جنکے بیت، بچکے بیت، بیمار بیت، سلامت بیت، اے درستیں چیز۔ اے ہور چنچو کیت، درچک چنچو رودیت، چنچو مریت، اے درستیں جہان ذرہ برابر درست ہرچی کہ استاں ذرہ، اے درو اللہ جل جلالہ نبشتہ ہے۔ اے دومی چیزیں کہ مارا اس طرح ایمان آرگ لازمی ہے۔ سیمی چیز کہ آئی سرا ایمان آرگ لازمی ایں، آ ہمش ایں کہ اللہ جل جلالہ ءِ مشیت و ارادہ۔ اللہ ءِ ارادہ کہ ہستیں، ہر چیز اللہ رب العالمین ءَ کہ ارادہ کتگ اور آ بیتگ، اور ہر چیزے کہ اللہ جل جلالہ نہ لوٹیت بکنتے، آ نہ بیت۔ اور ہرچی کہ اے بیتگ ما گندگائیں، اے درو اللہ ءِ ارادہ ءِ گوما ہست انت۔ یعنی اللہ ءَ لوٹتگاں۔ اگہ بیماری مارا کہ اللہ ءَ لوٹتگ، موتے کہ اللہ ءَ لوٹتگ، اور اگہ پریشانی کہ اللہ ءَ لوٹتگ، ہورے کہ اللہ ءَ لوٹتگ، گواتے کہ اللہ ءَ لوٹتگ، اے درستیں چیز ہرچی کہ کئیتیں بزاں اللہ ءِ لوٹ ءِ مطابق کہ اے چیزاں مارا ایمان آرگ لوٹی۔ ہچ چیز اللہ ءِ لوٹا چہ در نہیں۔ یک سحرے بھی اللہ ءِ لوٹیں۔ جن اللہ پیدا کتگاں، اللہ ءِ لوٹیں۔ اللہ اگاں مہ لوٹتے نہ بیتگت۔ اللہ ءِ لوٹا چہ، اللہ ءِ منشا چہ، اللہ ءِ ارادہ چہ ہچ چیز در نہیں۔ اے چیز مارا ایمان آرگ لوٹی۔ ہچ چیز اللہ جل جلالہ ءِ ارادہ چہ در نہیں۔ ہرچی کہ اللہ ما گندگائیں بیتگ پیسرا اللہ ءِ لوٹ مطابقا، بیگائیں اللہ ءِ ارادہ مطابقا، دیما بیت اللہ ءِ ارادہ مطابقا، اے درو مارا اے چیز سرا ایمان آرگ لوٹی۔ ہچ چیز اللہ ءِ ارادہ چہ در نہیں، اے ایمان آرگ لوٹی۔ اے سیمی چیزیں۔ اے سیمی چیزیں اللہ رب العالمین ءِ بارہ ءَ۔ اور اللہ رب العالمین چارمی چیز کہ آ ہستیں کہ مارا ایمان آرگ لوٹیت، اور تقدیر ہمیں چاریں چیزانی نام ایں۔ آ ہمشی کہ اے ایمان بیار، اے ہرچی کہ بیتگ، بیگا انت اور بیت، اے درست اللہ ءِ مخلوقاں اور اشانی خالق اللہ ایں۔ درستانی خلقت اللہ کتا۔ ہر چیزے کہ دنیا جہان ہستیں، درستانی خالق، کل شے، ہر چیز خالق اللہ ایں۔ حتیٰ کہ بدین خالق کئیں؟ اللہ ایں۔ اور شیطان خالق اللہ ایں، جنانی خالق اللہ ایں، انسانان خالق اللہ ایں۔ اور ہرچ ذرہ آسمان و زمین ءَ ہچ چیز چہ اللہ ءِ خلقت ءَ در نہیں۔ چوشیں چیزے نے کہ ما گوشیں آ اللہ ءَ پیدا نہ کتا اور اے جہان ءَ ہستیں، آ دگری آڑ کتا۔ اے مارا ایمان آرگ لوٹی۔ اے مارا ایمان آرگ لوٹی کہ ہرچی جہان ءَ ہستیں اور بیتگ اور بیگائیں اور دیما بیت، درستانی خالق اللہ رب العالمین۔ انسان خالق اللہ ایں، حتیٰ کہ انسان صفات خالق اوں اللہ ایں۔ اللہ انسان حرکات خالق اوں اللہ ایں۔ ما رویں، پاد کائیں، نندیں، وریں، چیزے ارادہ کنیں، چیزے کارے کنیں۔ اے درستیں حرکات و سکنات، درستینانی خالق اللہ جل جلالہ ایں۔ اللہ چہ ابید دگہ خالق نے، دگہ رب نیست۔ اے چار چیزاں مارا اشانی سرا ایمان آرگ لوٹی، یعنی اے اللہ ءِ ذات ءَ گوں تعلق داراں۔ وقتی کہ ما اے ڈولا اللہ ءِ سرا ایمان بیاریں، بزاں ما حقیقتاً اللہ ءِ سرا ایمان آؤ۔ اور اے ایمان تئی دلا پکا بہ بی۔ اش توکا ہچ شک شبہ مہ بیت اللہ ءِ علم ءِ بارہ ءَ، اللہ ءِ لکھتا کہ نبشتہ کتگا اے بارہ ءَ، اور اللہ ءِ ارادہ ءِ بارہ ءَ کہ ہر چیز اللہ ءِ ارادہ چہ ڈن نہ ایں۔ اور ہرچی کہ مخلوق درستانی خالق اللہ جل جلالہ، ہچ چیزے نہیں کہ آئی خالق اور آئی رب اللہ چہ ابید دگرے بہ بی۔ اور اگر اے چیزا برعکس ما عقیدہ بداریں، ما کفر توکا رویں۔ اے چیز مارا ایمان آرگ لوٹی۔ اشی دلیل چی ایں کہ اللہ رب العالمین ہر چیز زانتگا، ہر چیز اللہ رب العالمین زان، اور ہر چیز اللہ رب العالمین گوں حکمتا کنت، بے حکمت نہیں۔ بلے اے ضروری نہیں کہ ما درستیں چیزاں بزانیں، ما اللہ ءِ درستیں کارانی حکمتا بزانیں کہ اللہ ءَ اے پرچی چو کتا، اے پرچی سیاہی کتا، پرچی اسپیتے کتا، پرچی اشیا دست پر نے، پرچی آ سلامتیں، پرچی اشیا مال بازیں، پرچی اشیا کمیں، پرچی یکے بادشاہ ایں، پرچی یکے مظلوم ایں۔ ای چیز حکمت اللہ رب العالمین زان۔ ما نزانیں، بر مارا ای عقیدہ دارگ لوٹی کہ اللہ منشأ مطابقہ ای بیگایاں، اللہ حکم پدا ای بیگایاں، اور اللہ جل جلالہ درستانی خالق ایں۔ علم بارہ اللہ جل جلالہ علم ہستے۔ اول چیز چی ایں؟ مارا یہ عقیدہ دارگ لوٹی کہ اللہ ہر چیز علم ہستے۔ اے نہیں کہ اللہ تعالی چیزے نزانتا یا نزانگائیں دنیا چی بیگائیں یا دنیا چی بیت اللہ تعالی شی نزان۔ نا، یہ عقیدہ غلطیں، باطلیں عقیدہ، کفر عقیدہ اے۔ ہر کسی عقیدہ بداری۔ اللہ رب العالمین فرمانی، اور آیات باز ایں اے موضوع کہ اللہ عالم الغیب والشہادہ۔ اللہ جل جلالہ فرمائنے، هو اللہ الذی لا الہ الا هو عالم الغیب والشہادہ۔ اللہ رب العالمین ہما ذات ایں، ای مارا ایمان آرگ لوٹی۔ اللہ ہما ذات ایں کہ اللہ ابید دگہ الہ نیست ایں، عالم الغیب والشہادہ۔ غیب زانوکیں اور شہادہ ہرچی کہ موجود ایں، حاضر ایں، درستانی زانوک اللہ رب العالمین۔ یعنی ہچ چیز اللہ چیر نہیں۔ اے مارا زانگ لوٹیت۔ ہمے پیما اللہ جل جلالہ فرمائنے، وان اللہ قد احاط بكل شيء علما۔ اللہ جل جلالہ احاط بكل شيء، ہر چیز علم گور انت، ہر چیز اللہ جل جلالہ زانت۔ درستان زان، اے جہان ءَ ہنی ہرچی بیگائیں اللہ زانت۔ اور اللہ زانتگاں، اللہ علم آ ابدا ازلا چہ ہستیں اور ابدا تک ہستیں۔ کل شے علم، ہرچی کہ علم اللہ ہستیں۔ لہذا اے یک عقیدہ بلاہیں عظیم ایں۔ اگر ترا اے معلوم بی تو یقین بی کہ منی اللہ علم منی گوریں، من چے مصیبت توکاں، چے پریشانی توکاں، چے وشی توکاں، چے عمل کنگایاں، اے عقیدہ تی دل توکا اگاں ببیت یقین، تو اللہ چے خوف کنے، تو اللہ چے امید دارے، تو اللہ سرا بھروسہ کنے، تو اللہ سرا توکل کنے، پرچی تو زانے کہ منی حالا اللہ زانگائیں جل جلالہ۔ اور اللہ جل جلالہ فرمانے، عالم الغیب لا يعزب عنه مثقال ذرة في السماوات ولا في الارض ولا اصغر من ذلك ولا اکبر۔ سورہ سبا تہا اللہ تعالی فرمانے، سیمی آیات ایں، اللہ عالم الغیب، چیرین و ظاہرین درستان زان۔ دل تہا انسان اگا چی ہا درستان زان۔ چی ارادہ کنگائیں درستان زان۔ پیسر کہ انسان پیدا کتا اللہ ہی زانتگا۔ اور اللہ نبشتہ کتگا، انچو کہ پیسرا من گوشت۔ تو ہچ چیز مثقال ذرہ، یک ذرہ آسمانا اور نہ کہ زمینا، ذرہ کمتریں چیزے اللہ رب العالمین دیما ہچ چیز چیر نہیں۔ اگاں چیریں، مئے دیما چیریں، ما نزانیں، بلے اللہ دیما ہچ چیز چیر نہیں۔ وعنده مفاتح الغیب لا يعلمها الا الله، الا هو۔ غیب ہرچی کہ چیراں درستاں اللہ زانت، اور اے غیب چابی اللہ کرا ایں، اور دگہ شاں درستیں چیزاں کس نہ زانت، دیمے کاراں غیبے نہ۔ اللہ جل جلالہ فرمائنی، اے موضوع آیات سک بازاں، چونکہ اللہ ذات تعلق داری مارا ہمیں عقیدہ وتی دلا ازبر کنگی و یاد کنگی۔ ان ربک هو اعلم بمن ضل عن سبیله وهو اعلم بالمهتدین۔ ادا اللہ جل جلالہ فرمائنی، تئی رب هو اعلم بمن ضل عن سبیله، ہما کہ گمراہ ایں، کافرے، فاسقے، فاجرے، بدعتی، اللہ مخالف ایں، دین مخالف ایں، اللہ رب العالمین آئیا ہوں زانتے، اور ہما کہ ہدایت سرائیں، اللہ جل جلالہ آئیا ہوں زان۔ چمو واسطہ اللہ آئیا جزا و سزا دنتے۔ یعنی اگاں اللہ مزانتے نا، گڑا اللہ چون جزا و سزا داں؟ یکی جنتا با کہ دوزا با۔ اللہ زانگا ایں کہ ایشیا بدیں عمل کتا اور ایشیا نیکی کتا۔ اے درست اللہ رب العالمین دیما بیان تو واضح ایں۔ الیس اللہ باعلم بالشاکرین، اللہ جل جلالہ فرمانی، اللہ شکر گزارا نزانت، کہ اللہ شکر ادا کن، اللہ شاکریں بندہ اللہ نزانت، زانتی۔ چمو واسطہ آئی شکر اجر و ثواب اللہ داں۔ تو شکر کنوکا اللہ زان، کفر کنوکا زان، ہدایت کئیں اللہ، اے درستانی علم اللہ ازلا چہ ہستیں، پیش کہ انسان پیداک بی، پیش کہ مخلوق پیداک بی۔ اللہ جل جلالہ فرمائنی، اولیس اللہ باعلم بما فی صدور العالمین۔ ہرچی کہ عالمین جہان ہستیں، درستانی دلا اور سینہ یا چی ہست، اللہ رب العالمین اے درستانی زانوک۔ ہچ چیز اللہ رب العالمین دیما چیر نہیں۔ ما اگاں نیت و ارادہ وسواس دل توکا کہتے ہیں، درست اللہ رب العالمین کہ ہستیں زانتے۔ اور اللہ جل جلالہ فرمائے، عسى أن تكرهوا شيئا وهو خير لكم وعسى أن تحبوا شيئا وهو شر لكم والله يعلم وأنتم لا تعلمون۔ اے عظیم آیات ہے، اشی ما کم کے غور بکنے۔ عسى أن تكرهوا شيئا، اللہ تعالیٰ گوشی کہ ہنچی چیز ہستیں باز کہ شما آہاں نادوست باں۔ شما دلا شمارا نادوستاں کہ اے منی سرا میتکین و مبتیں۔ بازیں چیز ہستیں۔ مصیبتے تئی سرا کئے تو وش نہ ئے تو شے میتکیں۔ نادراہی کئے تو شے میتکیں۔ مالا نقصان بی تو شے مبتیں۔ تجارتا نقصان بی مبتیں۔ اولادا نقصان بی مبتیں۔ سمجھے نا؟ طلاق بی مبتیں، چک وفات بی مبتیں۔ بازیں چیزاں کہ ما آہاں دلا ہمیں چیزا گوشیں کہ ای مبتینا۔ وهو خير لكم، اللہ گوشی کہ ای پر شما بہتراں، پر شما بہتراں۔ ای بلاہیں عظیم آیات۔ یعنی ای چیز ہرچی کہ ما دل گوشی مبتینا، اللہ گوشی شما واسطہ بہتراں۔ ای مارا ایمان آرگی۔ اے نہیں کہ مصیبت کہ ما گوشیں نعوذ باللہ اللہ ظالمے، اللہ مئے سرا اے آورتا، اے مصیبت دگر دن نیست۔ نہ من واجہ، ہرچی کہ شما نادوست دارے اللہ گوشی، وهو خير لكم، آ شما واسطہ بہتریں۔ وعسى أن تحبوا شيئا وهو شر لكم۔ اور بعضی ہنچی چیز ہستیں اللہ تعالیٰ گوشی کہ شما انسان آہاں دوست دارے پہ وتا کہ شما گوشے مارا بہ بنت۔ بازیں نہ چک نیستیں، آ ہمیں چیزا دوست داری کہ من چک بہ بی۔ بازیں ہمیں چیزا دوست داری کہ من دنیا مالدارتریں مردم بہ باں۔ بازیں ہمے چیزا دوست داری کہ ما ہچ ڈولا عیبدار مہ باں۔ یعنی شما بازیں چیزے دوست داریت دنیا تہا، وهو شر لكم، اور حقیقت اشیں کہ آ شمے واسطہ شر نہ، آ شمے واسطہ شر نہ، اگرچہ شما دوست ظاہرا، بلے والله يعلم وأنتم لا تعلمون۔ اصل گپ ہمشیں کہ شما نزانت، اللہ زان۔ ای عقیدہ مارا دارگ لوٹی۔ یعنی ہر خرابی، نقصے، مصیبتے، جنجالے، پریشانی، ظلم و زیادہی، زوراکی، اے انسان تئی سرا کہتے، اللہ گوشی، تو نزانے، من زاناں۔ ترا اے علم نیستیں، من زاناں کہ ای شمے واسطہ بہتریں۔ پرچی کہ اللہ رب العالمین نعوذ باللہ ظالمے نہیں۔ اللہ تعالیٰ ارحم الراحمین ہے۔ ہنچو کہ حدیث ہستے، ماتا چہ گیشتر اللہ تعالیٰ وتی بندہ سرا رحم کن، انچو مات وتی چک سرا رحم نہ کن۔ بلے پدا ہوں ما گندے اللہ تعالیٰ مصیبتوں کاری، پریشانیوں کاری، نقصوں کاری مال تہا۔ بلے ای حقیقتاً اللہ علما ای بہترے۔ اگرچہ ما یہ نزانے، مارا ہمیں ایمان آرگ لوٹی۔ تقدیر سرا ہمے ڈولا مردم ایمان آرگ۔ والله يعلم وأنتم لا تعلمون۔ بازیں چیزاں کہ آہاں ما نزانے و اللہ زانت۔ مئے علم اور اللہ علم برابر بیت نہ کناں۔ ہر کس کہ اے چیزا نہ منیت اور بازیں بیتگ اور ہستے ہم، اوشی کہ اللہ رب العالمین نعوذ باللہ نزانت۔ چمو ہستے مصیبت مئے سرا آئے گایاں۔ کفر توکا روت ہیں، پرچی کہ اللہ علم انکار کنگ کفر ہے۔ اللہ طرفا یہ نسبت کنگ کہ اللہ نزانتگ و اللہ جاہل بیتا، یہ کفر ہے۔ چمو ہستے مارا ایمان آرگ لوٹی۔ اور بازیں چیزاں مسئلہ ہیں کہ ما دنیا لحاظا سرپد نہ، بلے ما تسلیم کنیں۔ ہنی مستریں مردم، کماشیں مردم، آئی علم اور ای گونڈو کہ نشتگاں دا یا کہ ہنگا کستریں طفل علم برابر بیت نہ کناں۔ ہنی پت اگاں چیزے کاں، چک اعتراض کاں، چک علم آئی چیز نیستیں کہ بابا تو ایشی چیا کنگائے؟ پرچی تو اے راہ شتے؟ پرچی تو اے کارا کنگائے؟ آ پرچی کہ آئی علم نے نزاں، آئی علم نے نزاں اور پت زانگائیں کہ اے کار مئے واسطہ بہتریں۔ چمو واسطہ گونڈو آئی سرا اعتراض کن۔ تو ای مئے انسانانی علم اندازہ ایں۔ نو کجا یک مخلوق اللہ علم چون زان کہ اللہ تو پرچی چو کتا، تو پرچی چو کنگا ئے؟ مئے علم اللہ علم برابر بیت نہ کن۔ چمو واسطہ مارا اللہ سرا ای ایمان آرگی کہ ای درستیں امور ہرچی کہ بیگایاں اللہ علم مطابقا پہ حکمت بیگایاں۔ گونڈو پت برے برے جنتے، برے برے ادب داں۔ آئی لہذا ای حرامیں چیزاں منا کنگائیں، منا ہکل دیگائیں، منا گشگائیں۔ آئی لہذا حرام، بلے پت آ وتی لہذا سر کنگ، آئی علم آ جاگہ نہ رسیت۔ ہنی ما ہمیں قصہ سورہ کہف وانیں، ہر جمعہ واننی۔ آئی توکا اللہ رب العالمین موسیٰ علیہ السلام اور خضر علیہ السلام قصہ آورتا۔ واجہ خضر علیہ السلام اور موسیٰ علیہ الصلوۃ والسلام۔ آنی قصہ آورتا، تو ما بچاریں آ علمی کہ اللہ خضر علیہ السلام داتگا، آ موسیٰ علیہ السلام نیستا۔ چمو واسطہ موسیٰ علیہ الصلوۃ والسلام اعتراض کو، اعتراض کو۔ نو ای علم اللہ خضر علیہ السلام بس داتگا۔ بلے اشی معنی نہیں کہ خضر علیہ السلام چہ موسیٰ علیہ السلام افضل تریں، نا، بلکہ موسیٰ علیہ السلام لا شک افضل تریں۔ بلے ای بابتا ای چیزانی علم آئی ہستا اور موسیٰ علیہ السلام نیستا۔ خضر علیہ الصلوۃ والسلام ہمراہ اتاں، شتاں، یک گونڈوی کشتے۔ گونڈوی کشگ ناحق، طفل معصوم، گناہ نے، دگہ ظلم نہ کتگ، ہچ نہ کتا۔ ای خضر علیہ السلام کشت۔ اور موسیٰ علیہ السلام چارے کہ شریعت خلاف ہیں، دین خلاف ہیں، ظلم ہیں۔ سمجھے نا؟ گونڈوی کشگ، طفل کشگ، معصوم نے۔ اعتراض کو چیا کشتا؟ بلے حقیقت آئی علم ہستا کہ اللہ رب العالمین ہمیں علم داتگا کہ اے گونڈو اگر اللہ علم مطابقا، اللہ حکم مطابقا اگر زندگ بتیں، ہنچو کہ اللہ تعالی گوشی، اے گونڈو کافرے و مفسدے بتگا۔ مئے پاس انانی گونڈو انی وفات با، بلے ما حقیقتا نزانی چیا وفات با۔ حکمت چی، چیا وفات با؟ ما دل لوٹی مارا چک بھی مزن ببا، پرچی وفات با؟ بلے حقیقتا اللہ زانگا ہے اور ما نزانگے۔ چیا وفات با؟ اشی حکمت اللہ زان۔ ہنچو کہ خضر علیہ الصلوۃ والسلام اللہ علم دا۔ اور ہمیں پیما ہما کشتی اشتاں، کشتی غریب و مسکینانگا دریائے تہا، ہمیں کشتی، ہمیں بوجی خضر علیہ الصلوۃ والسلام آئی دار کشت، آئی حراب کو۔ تو موسیٰ علیہ السلام اعتراض کو کہ تو اشانی مال نقصان دا چیا؟ تو ای چیزا آئی زانت، اللہ علم داتگا کہ چی واسطہ ای کنتی، پرچی کہ اگر ای کشتی توکا صحیح سلامت بھی، دیما بادشاہ ہستیں، آئی سرا مصیبت کاری۔ چمو واسطہ ای کتے۔ ہمیں ڈولا دگہ لہتے عمل کو۔ تو موسیٰ علیہ الصلوۃ والسلام نزانت اور خضر علیہ السلام زانت، اللہ گوشتگا، وحی کتگا۔ تو چمو واسطہ علم توکا ای موسیٰ علیہ السلام پیغمبرے کہ آ ای حکمتا نزانگا ایں، چی واسطہ خضر کنگا ایں، ما و شما کجا زانیں؟ عام انسان کجا زان؟ یعنی اللہ کاراں چے حکمت ہا، اشیا کس نزان بغیر چہ اللہ جل جلالہ۔ اور چمو واسطہ خضر علیہ الصلوۃ والسلام آخریا گوشت، گوشتے، اے مرگے کہ دریائے تہا اتک، اے مرگا یک ترمپے آپ وتی چمبا زرت ہمیں دریایا، ہمیں آپ اے دریایا ما بچاریں، بلاہیں دریا، اگاں یک مرگے بیتیں، آئی یک چمبے کم کے آپ بزیری تو بوا۔ اے دریا کمی بیت؟ اے دریا چچو مزنیں آپے، ہچ کم نبی اصلاً۔ یک ترمپے آپ آ وارت مرگ۔ تو خضر علیہ السلام گوشت، اے موسیٰ، منی گو تئی علم اللہ علم برا دیما ہمیں ڈولا۔ یعنی آ علمے کہ اللہ زان، آ دریائے، آ بحرے لا ساحل لہ، یعنی اللہ علم منتہا نیستے۔ اور مئے گو شمئے علم آ یک آپ ترمپے تو بگو دریا دیما۔ تو اللہ کاراں، اللہ حکمتاں ما نزانیں، بلے ای مارا ایمان آرگی کہ اللہ رب العالمین زانت مطابقا ای درو بیہگائیں جہانا۔ اللہ ءِ ارادہ ءِ مطابق ءَ اے درو جہان ءَ بیگا، ہچ چیز در نہ ایں۔ اللہ ہما ڈولا نبشتہ کتگا، ہما ڈولا بیگا ایں۔ اور اے ہرچی کہ ہستیں اور بیت اور بیتگ، اے درستانی خالق و رب ایوکا اللہ ایں۔ دگہ ہچ چیزے نہیں کہ آ دگہ یکیا آئی خلقت کتا۔ اے مارا ایمان آرگی۔ تو علم ءِ بارہ ءَ اے درستیں آیات قرآن ءِ اور احادیث نبی صلی اللہ علیہ وسلم ما شمائی ونتم۔ صحیح بخاری مسلم توکا استیں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم جست کو، یا رسول اللہ، ایعرف اہل الجنة من اہل النار؟ قال نعم۔ او ایعرف اہل الجنة اہل النار، کہ اللہ رب العالمین اہل جنت کہ اے جنتا روتیں، اے دوزہا روتیں، اے درو اللہ زانتگا، اے درو اللہ پیسرا زانتگا۔ قال نعم، اللہ ءِ رسول فرمائیں، ہاو۔ یعنی اللہ زانتگا اے درست۔ ہر کس کہ بگوشی اللہ نہ زانتگا، اللہ ءِ علم ءِ انکارا کنگا ایں، اللہ ءِ سرا ایمان نیارگا ایں۔ قال فلم یعمل العاملون؟ تو اللہ ءِ رسول ءَ گوشتے، گڑا اے عمل چیا کا مردم؟ اللہ کہ درو زانتگا انسان اے دوزہ ءَ روتیں، اے جنت ءَ روتیں، اے چیا گڑا عمل چی واسطہ مردم کنتیں؟ تو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم، کل یعمل لما خلق له ولما یسر له۔ ہر انسانے کہ اللہ ہما ڈولا پیدا کتا، ہما ڈولے عمل کا۔ یعنی معنی اشیں کہ شما عمل بکنے۔ اور انسان ہما ڈولا کہ عمل کن، معنی اشیں کہ اللہ ہمے واسطہ پیدا کتا۔ اللہ ہمے ڈولا ہمے واسطہ پیدا کتا کہ آئی عمل چتو کنگا ایں، آسان بیگا ایں، آپ سمجھیں ہمے ڈولا اللہ آ پیدا کتا۔ ہمے پیم دگہ حدیثے، نبی صلی اللہ علیہ وسلم جست کنگ بی، اولاد المشرکین، مشرکانی کافرانی چکانی بارہ کہ اے مرنت رواں، اے جنتایاں، دوزہایاں۔ مسلمان چک ہرچی کہ وفات بی، اے اللہ ءِ فضل و کرم ایں، آ چک جنتا مات گوما پت گوما گون بیت گوں۔ نابالغیں چک ہرچی کہ وفات بیتیں مسلمان ءِ، تو آ جنتائیں۔ آ دوزہا نہ روتیں، اللہ ءَ دوزہا نہ کن۔ آ جنتائیں اور مات پتانی گوما بیتیں۔ اور حتیٰ کہ آ مات واسطہ، پت واسطہ اگر صبر بکن، سفارش ہم کن، آئی گناہانی معافی و جنت برگے۔ تو مشرکانی، کافرانی اولاد، اے بابت نبی صلی اللہ علیہ وسلم جست کت۔ فقال اللہ اعلم بما كانوا عاملین۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ بہتر زان کہ اشانی عمل چطور بن۔ اشانی عمل چطورین، شرین، سلین، کہ دنگا کسان بیتگاں، وفات بیتگاں، اللہ رب العالمین اشانی عملا شرتر زان۔ یعنی منی پیغمبر صلی اللہ علیہ وسلم نزانتے کہ آیا اے جنتایاں یا دوزہایاں۔ اے نبی صلی اللہ علیہ وسلم ہمے ڈولا جواب دا۔ تو ادا چہ مراد مقصد ہمشیں کہ اللہ ہما ڈولا کہ انسان عمل بیت، ہما ڈولا اللہ رب العالمین سزا دا اور جزا دا۔ اگر اہل جنت عمل بی، اللہ تعالیٰ ترا جنتا با۔ اگر اہل جہنم و دوزہ عملا، اللہ تعالیٰ ترا دوزہ با۔ اے نہیں کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم گوش کہ آؤں دوزہ، نہ۔ اللہ ءِ نبی گوا عمل مطابقا، یعنی عمل چی بیتگا اللہ شتر زان۔ تو معنی اشی کہ اللہ رب العالمین ظلم نہ کن۔ اللہ رب العالمین ظالم نہ۔ انسان ہما ڈول عمل کن، ہما ڈول آئی جزا و سزا رستیں۔ تو اے احادیث و دگہ بازیں احادیث بابت ہستیں۔ تو اللہ ءِ تقدیر، یعنی تقدیر سرا ایمان آرگ ءِ، اے چاریں چیزانی سرا ایمان آرگ لازمی۔ یکے ہمشی کہ اللہ ءِ علم، ہر چیز اللہ رب العالمین ءِ علم مطابقا ایں، بیتگ، بیگا ایں اور بیت، اور درستیں چیز اللہ نبشتہ کتگاں پیسرا، اور اللہ رب العالمین ءِ ارادہ و منشا چہ ہچ چیز ڈن نہ ایں۔ ہرچی کہ بیگا ایں، اللہ ءِ ارادہ ءِ مطابق بیگا ایں، اور ہرچی کہ پیداک بیتگ اور بیتیں، درستانی خالق اللہ رب العالمین ایں۔ اے مارا عقیدہ دارگ لوٹی۔ اور انشاءاللہ دیما موضوع انگا ہستیں اور دیما مزید دگہ بیان بیت تقدیر بارہ۔ اللہ رب العالمین عمل توفیق بدن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔